بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين يا أبو شجاع شرح زاريم إن شاء الله قطلال سنة يهونو صلاة وچن يتنقاقرنا نبر يالنو وثلاث نوافل مؤكدات صوست سناوች የጠበቁ ናቸው صلاة الليل عندنا የሌሊት صلاة ነው وتسمى قيام الليل والتهجد قيام الليل تبلون يترال تهجدم تبلو يترال إن فعلت بعد النوم كما يتابع على كونه تهجد يبالا وقد أجمع الأئمة على استحبابها مستحب نو توداج نو ملولا إجماع تقيتال قال تعالى ومن الليل فتهجد به عسى أن يبعثك ربك مقاما محمودا كلليتم إن كل فاته تصلي يتمسجن ما أرق لا الله كسهزن ديك الجلالنا وقال تعالى تتجافى جنوبهم عن المضاجع يدعون ربهم خوفا وطمعا قلنو تشاتشو كما قادم ياو تشاتشو يرق قالو جيتاتشون يلمنوت بمفراتنا بمقواقوات خوفا من عذابه وطمعا في رحمته مالنا ومما رزقناهم ينفقون وقال تعالى كانوا قليلا من الليل ما يهجعون كلليتو تقادمهم يسالفوا تكيت نبرة وبالأسحار هم يستغفرون كنقات بفيت بالله وقت دقمو جيتاتشون مهرة ما تسنوتال إلال وعن عبد الله بن سلام رضي الله تعالى عنه أن النبي صلى الله عليه وسلم قال أيها الناس أفشوا السلام نانت سووش هوي سلامتان أسفافو وأطعموا الطعام مقبن مقبو وصلوا بالليل والناس نيام ليلي تمسجدوا سووش بتنيو بالساعات رواه مسلم وعن أبي هريرة رضي الله تعالى عنه قال رسول الله صلى الله عليه وسلم أفضل الصيام بعد رمضان شهر الله المحرم وأفضل الصلاة بعد الفريضة صلاة الليل كصلاة كطوم وجهلو بلاچو يا محرم ورمصومنو سنة كهونه مالنو كصلاة وجه بلاطو دمو كفرض بوهالا يلليت صلاة نو بلوال يلليت صلاة سنة نو مالنو متأنو عند تشعلنو صلاة الليل مثنى مثنى فإذا خشي أحدكم الصبح فليوتر عسر عند بيسجد يتشعلنو عسر صوست بيارقوم كابن عباس ببخاري تقينتوال كزيه على ما جمرو يمرطال قطر بمابزات فانتا قراءة ماسر الزمننا دعاء ماسر الزمن بيتكاو بعبادة ولا مقويت كفلقة مالا أن هذا هو السنة المأثورة عن رسول الله صلى الله عليه وسلم كساتشو يتقينيو يهس لهونا ሌላኛው ወሰላቱ ዱሃ የዱሃ ሰላት ነው ዱሃ ማለት ብርሃን ማለት ነው የፀሐይ ብርሃን ወለል በሚልበት ሰዓት ፀሐይ ከፍ ስትል ስለሚሰገድ ሁለት ረክዓ በትንሹ فقد ثبت في صحيح البخاري ومسلم من حديث أبي هريرة رضي الله عنه قال أوصاني خليلي بصيام 3 أيام ሶስት ቀን ከየወሩ እንድጾም من كل شهر ነብዩ አደራ ብለውኛል وركعتي الضحى ولت يضحى ركعة عند سجدم أدرى بلونيال صلى الله عليه وسلم وأن أوتر قبل أن أرقد كما تنياتي بفيتم وتر عند سجد أدرى بلونيال أردت بيارقوم يتشالال ضحوان لحديث عائشة رضي الله عنها قالت كان رسول الله صلى الله عليه وسلم يصلي الضحى 4 ويزيد ما شاء الله أردت ركعة ضحوة يسجدون نبر الله يشاون يجمراله كارات بلاي ما جمرم يتشالال مالنا 8 ድረስ ተገኝቷል የኡሙ ሃኒ ሐዲስ በቡኻሪ ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም መካን የከፈቱ ጊዜ صلى 8 ركعات وذلك ضحى ይላሉ አንዳንድ ዑለማዎች ይሄ ሰላት الشكر ነው የሚል ትንታኔ ውስጥ ቢገቡ አላህ መካን ስለከፈተላቸው ነው 8 የሰገዱት ያሉ አሉ አይ ብቻ በዱሃ ሰዓት ላይ 8 ሰዓት መስገድ 8 ረክዓ መስገድ ተገኝቷል 12 بيسجدم حديث تقينتوال هو حديث أنس أن رسول الله صلى الله عليه وسلم قال من صلى 12 ركعة بنى الله له قصرا في الجنة من ذهب 12 ركعة يسجد جنة ورق جنب الله يجنب بالتالي لال إن حديثه ضعيف ነው ሌሎችም ሁለት ሐዲስ ضعيفዎች አሉ እነኚህ ተጠናካክረው 12 ቢያደርገው
መልካም ነው የሚለውን ያጠነክሩልናል ይላሉ وصلاه التراويح የተራዊህ ሰላትም ሱና ነው ተራዊህ ማለት جمع ترويحة ረፍት ማለት ነው ተርዊሃ ማለት ራሓ ወይም استراحة ከሚለው የመጣ ነው ለምን የተወሰነ ረክዓ ከሰገዱ በኋላ በመሃል ረፍት ይወሰድ ስለነበረ ነው ይሄ ደግሞ ቂያም الليልም ላይ ተገኝቷል يصلي 4 فلا تسأل عن حسنهن وطولهن የሚለው በመሃል ያርፋሉ ማለት ነው ተራዊህ የተባለው سميت بها الجلسة التي بعد 4 ركعات في ليالي رمضان لاستراحة الناس بها قيام رمضان በአጠቃላይ ተራዊህ ተባለ ከዛ በኋላ ማታም ይሁን ለሊት የሚስገዱት በምንም መልኩ ማለት ነው ودليله ما رواه البخاري عن أبي هريرة رضي الله تعالى عنه قال رسول الله صلى الله عليه وسلم من قام رمضان إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه رمضان بأجر آمنو ويمدمو بالله آمنونا أجر فلقوا يسجد يالف وانجلو يمارالنو رواه البخاري ومسلم فالإمام رواية عن عائشة رضي الله عنها أن النبي صلى الله عليه وسلم صلى في المسجد ذات ليلة عندي كان سجدوا فصلى بصلاته ناس سوتشم تكتلواتشو سجدوا ثم صلى من القابلة فكثر الناس وكتاام لليت سجدوا سو قطروا بزة نبي جوجا مسجد سلم يقوقوا ثم اجتمعوا من الليلة الثالثة أو الرابعة فلم يخرج إليهم رسول الله صلى الله عليه وسلم ሶስተኛዋ አራተኛዋ ሌሊት ወይም አራተኛዋ ሌሊት ላይ ጀማዓው ተሰባስቦ መስጊዱ حتى امتلأ بهم المسجد ይላል በሌላ ሪዋያ እሳቸው ግን በቤታቸው ቀሩ الصلاة ብለው እንኳን እየዞሩ ነበር አንዳንዶቹ ተኝተው ነው ወይ ምናምን በሚል فلما أصبح قال لقد رأيت الذي صنعتم فلم يمنعني من الخروج إليكم إلا أني خشيت أن تفرض عليكم وذلك في رمضان رواه البخاري ግዴታ እንዳይሆንባችሁ ፈራሁና بزانو قالوا يا برمضان نبرة فدل على جواز الاجتماع في رمضان من أجل الصلاة متواتشو علا وتوقع سنة النتوس لك الرعد الله عندنا دي بدعة سوج يهو صحابة تراويح سجدوا إلا بدعة حسنة إلا مالتني عمل الكتار لالو الله النبي صلى الله عليه وسلم يسر السراء بدعة ولا مالتني يدفر مسلم الله أو يجوز ذلك يفكر هي ظلم ነው ራስን እየበደሉ ነው ያሉት ዑመር ኒዕመት البدعة ያሉት ምንኛ ያማረ ነገር ነው ማለት ነው ቢድዓ ማለት በቋንቋ ቆንጆ ማለት ነው بديع السماوات والارض እንደሚለው እና من البداعة وهو الحسن በዚህ ምን ፈስረው ለምንድን ነው ነብዩ መስራታቸውን እርግጠኛ ስለሆነ ነው ነብዩ ከሰሩ ደግሞ ቢድዓ እንደማይሆንም እርግጠኛ ነው ነብዩ የተውበት ምክንያቱም ከሳቸው አንደበት አግኝተናል እንዳይዋጅብ እንዳይሆን ብዬ ነው የተውኩት አሉ እንጂ ሱናነቱ እንዳለ ነው ማለት ነው ያንን ነው ኢህያ ያረጉት ዑመር ማታ ያደረጉት ደግሞ ለሰው እንዲቀል ነው ሁሉ ሰው ቁርአን አልሐፈዘም ሁሉ ሰው ለሊት ተነስቶ መስገድ ላይ ይሳካለት ይችላል ወዳው በጊዜ ቢሰገድ ጥሩ ነው ብለው ነው በዛ መልኩ የሰበሰቡትና ለራሳቸው ግን አልተቀላቀሉም ለሊ ተበታትነው ሲሰግዱ ስለነበር ነው لو جمعناهم على إمام واحد يالو يانو و صلى من الليل ثم نام ثم صلى ثم نام የሚለው ነው አሁን ከተራዊህ በኋላ ተሐጅድ አለ ለሚለው እንደ ደሊል የሚጠቀሙት ማለት ነው በመሰረቱ ያው ይሄ ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ቤታቸው ያደረጉት ነው አይደል አኺራ ምንድነው ከ20 ቀን በኋላ አሽረል አኺር ላይ ማና መጣት የሚለው ለኔ መልስ ሆኖኛል እኛም እየተቃወምን ያለ ነው ለኔ መልስ ሆኖኛል ምንም እንትን ነገር የለም ግን እነዚህ አሁን በቃ ተሐጁድና ተራዊህ ለብቻ አርገን ብንሰግድ ምንም ችግር የለም ምክንያቱም ነብዩ ፊት ሰገዱ እንደገና ደግሞ ተኙ እንደገና ተነሱ እንደገና ሶላቱል ለይሊ መስና የሚለው ሙጥለቅ ነው የፈለግነውን ያህል አርፈንም ሳናርፍም ብንሰግደው ምንም ችግር የለብንም የሚል ነው እንትናቸው የነበረው
የፈለጋችሁት ለምን 10 الأواخر ብቻ ሆነ? አይዋ ይቺ ግን እንደገና 10 الأواخر በጀማዓ ካልሆነ ብላችሁ ለምን አወጃችሁ? አቱ ብርሃነኩም ምን ለው እዚህ ላይ ነው። ይሄ ያው ሁሉንም እንትን ይቆርጣል ብዬ አስባለሁኝ። በዚህ ዙሪያ እንግዲህ ትንሽ እንትን ያለባቸው እንዲለቃቸው ነው አደራምለው። ጀዛከላሁ ኸይር ለጀማዓው ማለት ነው። وروى البخاري عن عبد الرحمن بن عبد القاري رضي الله عنه قال خرجت مع عمر بن الخطاب إلى المسجد كعمر قال مسجد هيركن فإذا الناس أوزاع متفرقون بتنتننا يتليايو نو أغنيناتشو يصلي الرجل لنفسه عند سو بتشاون يسجدال ويصلي الرجل فيصلي بصلاته الرهط أي جماعة يسجدون بالكزام بفيت عند سو دمو يسجدال يتوسنوا سوچ አብሮት ይከተላሉ فقال عمر إني أرى لو جمعت هؤلاء على قارئ واحد لكان أمثل እነኚህ ሰዎች እንደው አንድ ኢማም ብናረግላቸው ቃሪ አሉ ቁርአን የሐፈዘ ማለት ነው ምክንያቱም ሁሉም ስለማይችል ቁርአን የመስማት እድል እንዲኖራቸው ባንደግ መልካም መሰለኝ አሉና ثم عزم كذا قرطوا وسموا فجمعهم على أبي بن كعب ثم خرجت معه ليلة أخرى والناس يصلون بصلاة قارئهم فقال عمر رضي الله عنه نعمة البدعة هذه من يبقوا نقرنا تجي تجمرت شوار والتي ينامون عنها أفضل من التي يقومون يعني آخر الليل وكان الناس يقومون أوله هذا نبر سقاقدو سوچم يبتنوتنا عندي كونجونا يالوت يهننا مالنا يا ተራዊህ ረካዓን በተመለከተ ቁጥሩ ማለት ነው በመዝሐብ ደረጃ ያው 20 ረካዓ ነው የሚል ነው የመጣው አራቱ መዝሐቦችን በዚህ ይስማማሉ ጀምሁሩ ሰለፍ በተግባር አውለውታል 20ውን ከውትር ጋር 23 قال الشافعي رأيتهم بالمدينة يصلون ب39 ركعة عندهم 39 ركعة يسجدوا يجعلوا مدينة له أستاذ زمن القرون المفضلة وبمكة ب23 ركعة وهو أحب إليه مكة هي أسوست نبر كأنه يترو إهنه نيم مرطاله وجملة ذلك أن التراويح 20 ركعة ب10 تسليمات وبه قال أبو حنيفة وأحمد إيه أنه وروى البيهقي عن ابن عباس رضي الله عنهما أن النبي صلى الله عليه وسلم كان يصلي في شهر رمضان في غير جماعة 20 ركعة والوتر جماعة لله لبتاچو ነው ግን ውትር ጋር 20 ይሰግዱ ነበር አለ ይህች እንኳን ሪዋያዋ ምን ያህል ጠንካራናት የሚለውን ስናይ ضعيف ነው لانه في ابراهيم بن ابي شيبة وهو ضعيف وروى البيهقي عن عمر انه جمع الناس على ابي فكان يصلي بهم في شهر رمضان 20 ركعة እንግዲህ ሪዋያዎቹ ደከምከም ያሉ ቢሆኑም በተግባር ደረጃ በሰለፎች ተገኝቷል አራቱ መዝሐቦች ተስማምተውበታል ጅምሁሩ ዑለማ በዚህ ይሄዳሉ 20 የሚሰግድ ቢኖር 20ን እንደ ሙንከር መቁጠር ተገቢ አይደለም 11 ይሻለናል ካሉ ግን መብታቸው እንደውም አውፈቅ ለሱና ነው የበለጠ ከደሊል ጋር የሚሄደው እሱ ነው يا عائشة حديث ما زاد رسول الله صلى الله عليه وسلم على 11 ركعة ያሉበት አለ ከ11 ረካዓ አልጨመሩም ነገር ግን በአይሻ ሐዲስ ራሱ 13 መስገዳቸውን የሚያሳይ አለ في صحيح البخاري ومسلم ነው يصلي 4 فلا تسأل عن حسنهن وطولهن አራት ይሰግዳሉ ويصلي 4 فلا تسأل عن حسنهن وطولهن ይሄ 8 አይደለ ثم يصلي 5 አሉ ከዛ አምስት ይሰግዳሉ አሉ 13 አልሞላም عبد الله بن عباس حديث دمو ببخاري ወደ 30 ቦታ ነው የተወራው حديث በጣም ተደጋግሞ ማለት ነው صلى ركعتين ثم صلى ركعتين ثم صلى ركعتين ثم صلى ركعتين ثم اوتر بثلاث 13 አልሞላም 13 ነው ركعتين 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 3 እንዲህ ያሉ ሄደዋል ስለዚህ 13 ቢሰግዱ መልካም ነው 11 ላይ ቢያሳጥሩም ክፉ አይደለም 23 መስገድ ቢድዓ ነው ያለ እኔ አልባኒ ነው ማቀው አንስማማ أكرمه الله في الصالحين الصديقين እሳቸው ያለን ክብር እንደተጠበቀ ሆኖ አባባሉ ግን ጅምሁር ሰለፍን የخለፈ ነው
ቢድዓ ሳይሆን አፍضሉ ይሄ ነው 11ዱ በላጭ ነው እስከዚህ ድረስ ነው የምንለው ይሄ ነው ዊትርን በተመለከተ ተራዊህን በተመለከተ የምንለው ማለት ነው ናም 23 ማለት ነው አንዱና 23 ኢማሙ ሻፊዒ ረህመቱላህ ዐለይሂ መዲናና መካ ይሄን አየሁኝ ብለው ከሰሃቦች 39ና 23ን አሉ እንጂ ከነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም የተነገረ የለም ከ13ና ከ11 ውጪ مرفوع ነገር የለም من عمل السلف ተገኝቷል صلاة الليل مثنى مثنى فإذا خشي أحدكم الصبح الفجر በሚለው 11 የመጨረሻ ገደብ እንዳልሆነ ነው ነብዩ 23 ሰግደዋል ለብቻቸው የሚለው ግን ሐዲሱ ضعيف ነው ተገኝቷል በይሐቂ የዘገቡት ሐዲስ አለ ግን ضعيف ነው بسم الله እንትና ዙሪያ ተሐጁድ ዙሪያ አሁን አብዛኛው ሰው ውትር ሳይሰግድ ትቶ ለተሐጁድ ወዳላ ውትር አድርጎ 5 ሆነ ሰግዶ ወይም 8 ማለት ተሐጁድ ላይ ጨምሮ ውትር ሰግዶ እንትና ተሐጁድ እዚህ ለምን ሊሆን ነው ተሐጁድ ማለት ምንድነው ተሐጁድ ማለት ማከረ ላይ የሚሰገደው ተሐጁድ ማለት አኺር ላይ የሚሰገድ ሶላት ነው በማንኛውም ቀን መስገድ ሱና ነው አሁን ግን ሰው ተሐጁድ ብሎ የሚጠራው ተሐጁድ ምንድነው ብለህ ብትጠይቀው ማንንም ሰው 10 الأواخر ላይ አኺር ላይ የሚሰገደው ነው ይላል 10 الأواخر ጋር አስተሳስሮት ማለት ነው ይሄ ስተት ነው እያልን ያለነው ይሄ ነው እንጂ ማታ አላህ ያገራለትን ሰግዶ ቀሪውን ለሊት አኺር ላይ ልስገድ ቢል ምንም ችግር የለውም ጃይዝ ነው ገደቡ ነው ችግሩ እኮ ማታ 8 ረካዓ ሰገደ አለ አዘግይቶ ተሐጁድ ጋራ ዊትር ቢሰግድ ነው ያሉት ችግር አለው ማታ አላህ ያገራለትን ሰገደ አኺር ላይ ደግሞ ሞላበት የመጨረሻ ሶላቱን ግን ዊትር አደረገ ከዛ በኋላ ደግሞ ይሰግዳሉ ዊትር መድገም የለባቸውም እንደዛ ካደረጉ لا يتران في ليلة بزا ملكو يتسبسبوا 10 الأواخر لا يتلي عبادة مفتروا تخصيص 10 الأواخر بنوع من الصلاة ليس عليه دليل هذا هو بيساجد ችግር የለውም አዎ የ10 الأواخر የተለየ ሶላት አታድርጉት ነው እንጂ ለምን ይመላለሳል ቤት አይሰግድም የለም ተጀሙዕ በሁለት ጊዜ ተጀሙዕ አልተገኘም ነው ያልኩ ያለው አዎ مرحبا ቀጥሉ تفضل شيخ ጥያቄ አለ 10 الأواخر እኮ እሱማ ችግር የለውም ግን ሶላት አልጨመሩም እኮ አይሻ ናቸው ሐየ ለይለ ኩለሁ ያለውን የነገሩን ለሊቱን ኢህያ ያረጋሉ በቲላዋ ጅብሪል እየመጡ ቁርአን አብራቸው ይቀራ ነበር كان يأتيه جبريل فيدارسه القرآن ይላል በቁርአኑ በዱዓው በዚክሩ በተለያየ ዒባዳ አሳለፉት እንጂ ለ10 الأواخر የተለየ እዛው መስጂድ ነው ያሉት እኮ ነው ሰለላሁ ዐለይሂ ወሰለም 10 አመት ነው ኢዕቲካፍ ያደረጉት መስጂድ ውስጥ አንድ አመት ብቻ ነው ተው ማለት የተገኘው ይሄን ሁሉ አመት እንትን ሲሉ የማታ ለብቻ የሌሊት ለብቻ ብሎ የከፈሉበት አልተገኘም ናም የሶላት ጭማሪ የሌለ መሆኑን ያመለክታል አዎ ከዚህ በላይ መጨመር የለበትም እኮ ነው አይሻ አባባል እኮ ሶላት አልነበረም አልተገኘም በተግባር ደረጃ አልተገኘም ይሄ ሙህደስ መባል ይገባዋል بسم الله الرحمن الرحيم قال المصنف رحمه الله تعالى فصل وشرائط الصلاة قبل الدخول فيها 5 أشياء طهارة الأعضاء من الحدث والنجس وستر العورة بلباس طاهر وستر العورة بلباس طاهر والوقوف على مكان طاهر والعلم بدخول الوقت واستقبال القبلة واصل طيب باب الجرس فصل الجرس ويجوز ترك القبلة في حالتين في شدة الخوف وفي النافلة في السفر على الراحلة طيب بسم الله
فصل وشرائط الصلاة قبل الدخول فيها 5 أشياء يا صلاة مسفرتوج وصلاة وسط كما قبات بفيت 5 نقروج ناتشو عندنا طهارة الأعضاء من الحدث سونتاجن كحدث طهارة مهنو وضوء على منور ود وضوء ممتعات مالتنا وضوء ما درج مالتنا بليل أبابال حدث ولا تينتنا جنابة اللي هو نجلال حدث الأصغر اللي هو نجلال كهولتم مزدات اللبد لقوله تبارك وتعالى يا الذين آمنوا إذا قمتم إلى الصلاة فاغسلوا وجوهكم وأيديكم من المرافق وامسحوا برؤوسكم وأرجلكم إلى الكعبين وإن كنتم جنبا فطهروا ولدتم حدث زوست تتقصال الزايا وست مالتنا وقوله صلى الله عليه وسلم لا يقبل الله صلاة بغير طهور ولا صدقة من غلول رواه مسلم عن ابن عمر እነዚህ መስረጃዎች ስላሉ طهارة شرط ነው ማለት ነው فاقد الطهورين ሁለቱንም መጣሃሪያ ያጣ ተየሙም የሚያረግበትም ንጹህ አፈር አላገኘም ውዱእ የሚያረግበት ውሃም አላገኘም ይሄሳ ቢባል ሶላቷ كانت على المؤمنين كتابا موقوتا ስለተባለ መሰገድ አለባት ነገር ግን عليه الإعادة ሌላ ጊዜ ሸርጡ ሲሟላ መመለስ ይኖርበታል ነው የሚሉት والله أعلم من الحدث ብሎ አላቆመም والنجس ከነጃሳ መጽዳት አለበት ከነጃሳ መጽዳት በሰውነቱ ላይ በልብሱ ላይና በሚሰግድበት ቦታ ላይ ነጃሳ አለመኖር الطهارة من النجاسة في ثوبه وبدنه ومكانه وبوتاهم لا يمالنا ውሃንም ሆነ አፈርን ያጣ ሰው በወቅቱ ይስገደው አለ وصلاته وتصف صلاته بالصحة على الصحيح እንግዲህ ያቺ አለ ሁለቶቹንም ጧሃራዎች አጥቶ ይሰግዳል ሶላት صحيح ናትና መመለስ የለበትም የሚል ነው ይሄ ቀውል አለ ይሄ ከሆነ ይሄ አባባል ጠንካራ ይመስላል ለምን لقوله صلى الله عليه وسلم إذا أمرتكم بشيء فأتوا منه ما استطعتم عند ነገር ያዘዝኳችሁ ጊዜ የተቻለውን ስሩ አሉ አሁን መስገድ ተችሏል መጣሃራት ግን አልተቻለም የቻለውን ያደረገ መጠየቅ የለበትም ነው እንግዲህ እስቲንባጣቸው نفسا الله وسعها نعم ما جعل الله عليكم في الدين من حرج አይደለም صلاتون لحرمة الوقت ነው የሰገደው መመለስ አለበት ለምን لأنه نقص شرطه ይተወው እንዳንል ወቅቱ ደርሷል ወጅቦበታል ሰግዷል ያብቃቀዋል እንዳንል ሸርጡ ጎሏል ስለዚህ ለጊዜው ይስገድ ማረኝ ብሎ ዱዓ ማድረግ ነው ምንም አላማው ሌላ ጊዜ ደግሞ አመች ሁኔታ ሲያጋጥመው ይመልስ ነው እንግዲህ ሁለቱም ወጅህ ያላቸው ናቸው ያማ አስላን ሰላቱም ሰሂህ አልነበረም መስገድ ራሱ አይችልም لا يقبل الله صلاة بغير طهور ነው ያ ሰገደም አይባልም ይሄ ግን ሰግዷል በዚህ ሁኔታ እንኳን ቢሞት እዳ የለበትም ማለት ነው አልቻለም فأتوا منه ما استطعتم وهون ሲያገኝ ችሎታው አይገኝም እንዴ ወሐቋጣ በኋላ ሲያገኝ አዋ እኮ ይሄ እኮ ነው ፍቅህ የሚባለው እኮ ይሄ ነው ደሊሉን ተናውል የሚያደርጉበት እይታቸው ስለሚለያይ እኮ ነው ስለዚህ ደው አህወጡ ምንድነው ይስገድ በሰዓቱ በኋላ ደግሞ ይመልስ ነው ካለፈ አለፈ ነው ያ ሰዓት ስለማይመለስ እዛ ቦታ ላይ መስገድ አለበት ወቅቱ ደርሷል ዘርፉ ነው الميسور لا يسقط بالمعصور قاعده ህጉ ይሄ ነው የሚቻል ነገር ማይቻል አለ ተብሎ አይቀርም نعم وستر العورة حتى ልብስ ያላገኘ ራቁቱን ይሰግዳል ከቻለ ሰውነቱ ላይ ጭቃ ይለጥፍ ያልሄዱበት ነገር የለም ወይ ደግሞ ዝግ የሆነች ጓዳ ውስጥ መግባት ከቻለ አውረቱ እንዳይታይ ኩልል ሙምኪናት ይሰራል አንዳንድ ጊዜ ራቁቱን የሚያስቀምጡበት ሁኔታ ይኖራል የሰው ልጅ የሚያጋጥመው አጋጣሚ ብዙ ነው ራቁቱን ነኝና ብሎ ሶላት አይተው የሚችለው ይሄንን ነው ብሎ ለጌታው ይዋደቃል ማለት ነው አና وستر العورة افرت ገላን መሸፈን ነው بلباس طاهر ንጹህ በሆነ ልብስ ነጃሳ እንጂ ጧሃራ ያላገኘ ሰው ምን ያደርጋል ነጃሳውን ለብሶ ከሰገደ የጧሃራ ሸርጥ ይጎላል ራቁቱን ከሰገደ
ሰትሩ العውራ ይጎላል አይደል በቃ አንዱም መስራቱ ስለማይቀር አخف الضررين ከነ ነጃሳው መስገድ ነው ሌላ ጊዜ ቀዳ ያወጣል እሺ ንጹህ በሆነ ልብስ ተብሏል لقوله تبارك وتعالى خذوا زينتكم عند كل مسجد ማንኛውም መስገጃ ቦታ ስትሆኑ ውበታችሁን ያዙ ዚና ለምን ያለው ልብስ አውረት መሸፈኛ ብቻ ሳይሆን መዋቢያም ጭምር ስለሆነ ነው የሰው ልጅ ልብስ ባይኖር ኖሮ እይታው ራሱ ማስጠለይ ነበር ስለዚህ ምንድነው አላህ Subhanahu Wa Ta'ala ልብስ በመስጠቱ ተመጻድቋል ሊባስ ይዋሪ ሰውአቲኩም ወሪሸን ይላል ገበናችሁን የሚሸፍንና ማጌጫንም አወጣላችሁ ይላል ስለዚህ ዚና ብሎ ጠራው እንጂ አሁን ሙራዱ ልብስ ነው ያው ሰዓታችን እያለቀ ነው ያለው እዚህ ላይ ማቆም የግድ ነው ኢንሻአላህ በቀጣዩ ፕሮግራም እንቀጥላለን سبحانك اللهم وبحمدك اشهد ان لا اله الا انت